از لطف و از گفتاری دوست بر محفل گلباری دوست ای گلروخان خوش آمدید. اینک دوستان عزیز، مهمانان گرامی، دامы и господа, ladies and gentlemen, امروز ما به روزی رسیدیم که همه تاجیک زبانان، همه فارسی زبانان روی دنیا، همه نفرانی که به نهایت دوست می‌دارند این روز را در زندگی ما پیدا شد که نام دارد روزی عید نوروز. بیایید به این خاطر یک قرصک بلند تاجیکی بزنیم. نوروز مبارک باشد. بله میمونی عزیز، این روز در حقیقت مراسم تاجیکی است. میدونید برای چی؟ برای اینکه هر سال نوروز هنگامی تجلیل می‌کنند تنها 30% مردم تاجیکستان بود. دیگر مهمانان همین طور نه. لیکن این سال جناب سفیر گفتن که بگذار مردم تاجیک تنتنه، بگذار مردم تاجیک رقص و بازی کنند و برای این امروز 98 از 6% مردم تاجیکستان است. یک قرصک برای تاجیکستان شب باری دیگر. تاجیکستان با پیش. من میخوام به نظر میکرفون در آغاز این همه مراسم دعوت کنم اون نفری که بعد از جناب عالی در فدراسیون روسیه حق و حقوق دارد که مردم تاجیکستان را یک و یک تبریک کند، دعوت کنم سفیر فوق‌العاده و محتاط جمهوری تاجیکستان در جمهوری تاجیکستان گل محمدزاده دعوت شد. تشکر زیاد شد. هموطنان عزیز، حاضرین بسیار گرامی، همه شما را به افتخار یکی از جشن مقدس و مبارک نوروز بین المللی که تجلیل آن چند روز این جانب در کشور پیش آثار ما آغاز و ادامه خواهد کرد تبریک گفتم. و خاندان هر یک شما پیش از همه سلامتی، خوشبختی، اقبال بلند و فیض و برکت نوروزی آرزومندم. البته مایه افتخار ما تاجیکان این است که با شرافت استقلالت دولتی 21 مرد همچون فرارسی سال نو اجدادی نوروز یک جایه با ایام احیای طبیعت و آغاز کارهای کشاورزی در سطح دولتی و با شکوه و شهامت خاصه تجلیل می‌گردد. نوروز که در جمهوری تاجیکستان با شرافت استقلالت دولتی با تمام غناوت و رنگارنگی خویش احیا گردید. حالا به جشن بین المللی و دولتی ما تاجیکان و رمز خودشناسی و افتخار ملی، وحدت و همدلی مردم و پیوند نسل‌ها تبدیل یافته است. نوروز در واقع یکی از کهن‌ترین جشن‌های مردمی بوده تاریخی بیش از 6000 ساله را دارا است. در نوروز مردم گرد خانه دانه جمع آمده نقشه‌های آبادکاری و سازندگی میکشند. خانه و کاشانه و مکان زیستشان را پاک و آزاده نموده و زندگی با دید و اندیشه نو می‌نگرند که این نوگانی و نوسازی جزء از فرهنگ قدیمه تمدن‌ساز ما تاجیکان بوده. نشانه کوشش برای بهتر زیستن، شکرانه طبیعت و نعمت‌های آن را به جا آوردن میباشد. طور از سرشت و تاریخ این جشن برمی‌آید نوروز بارها با حادثه و مانع‌های سیاسی و اجتماعی دچار گردیده. با مضمون و محتوای زنده‌ساز خویش
ҳамчун оини покиву зебопарастӣ ва ҷашни хоси табиат побарҷо боқӣ мондааст. ин ҷашни бостонӣ дар замони давлатдории Сомониён бо тамоми русму суннатҳои хеш дубора эҳё гардидааст, ки шаҳодати эътирофу гиромӣ доштани он дар осори аҳли адаби ҳамон давра, бахусус дар эҷодиёти устод Абу Абдуллоҳ Рудакӣ таҷассуму тараннум ёфтааст. дар давраи баъдӣ низ суннатҳои наврӯзӣ ривоҷу густариш пайдо карда, бо сиришти поки хеш то замони мо боқӣ монда ва имрӯз ба ҷашни байналмилалӣ табдил ёфтааст. бузургдошти Наврӯз умуман бузургдошти таърих ва тамаддуни башариест, ки дар тӯли садсолаҳо арзишҳои неки инсониро дар худ таҷассум менамояд. мутафаккири бузурги халқамон Абурайҳон Берунӣ Наврӯзро пешонаи сол ё худ саршавии сол ҳисобида, ин оини мардумиро оғози эҳёи табиат ва омили баракати заҳмати деҳқон ва фаровонии хони мардум донистааст. воқеан Наврӯз на танҳо оғози кори марди деҳқон, балки шурӯъ гардидани ҳама гуна ташаббусҳои созанда ба хотири боз ҳам ободу пешрафта гардонидани сарзамини аҷдодӣ, тозаву озода намудани манзили зист, сарсабзу гулпӯш кардани хиёбону майдонҳо дар тамоми қаламрави кишвар алахусус дар пойтахт мебошад. ҷолишавии Наврӯз воқеияти таърихӣ ба солати хеш баргаштану эътироф шудани ин суннати аҷдодиро барқарор намуд. давлат ва ҳукумати Тоҷикистон таи солҳои соҳибистолӣ ба хотири арзгузорӣ ба арзишҳои милливу фарҳангӣ, аз ҷумла ҷиҳати боло бурдани эътибору мартабаи наврӯзӣ тадбирҳои мушаххас андешта, бахусус дар арафаи Наврӯз дар сатҳи давлатӣ баргузор намудани рӯзи модар, рӯзи фарҳанг, мулоқоти роҳбари давлат бо зиёёни кишвар, рӯзи байналмилалии Наврӯз, минбаъд рӯзи ҷаҳонии ҳифзи пиряхҳо ва дар остонаи ин ҷашн вусъат додани корҳои ободонӣ, аз ҷумла иқдому амалҳои неки наврӯзӣ мебошанд. дар ин раванд бояд ҳар як фарди ба нангу номус ва ватандӯсту ватанпарвар
رزق دلو نسيتي في الشر